السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ تہاݙا دوست غضنفر عباس حاضر، راجدھانی دی کہاݨی۔ اڄ اسلام آباد اچ کیا کہاݨی ہوسی، کیڑھیاں خبراں ہوسن جیندے اتے سارا قومی میڈیا تے سوشل میڈیا کھیݙسی، انہاں خبراں دے بارے اچ ڈسکس کریندے ہیں تے نال تہاکوں اے وی ݙسیندے ہیں کہ گزری رات اسلام آباد دے وچ کیڑھے اہم ایونٹ تھئن۔ اے ساریاں ڳالھیں کریندے ہیں، نال نال سفر وی کریندے ہیں تے ݙسیندے وی ہیں تہاکوں۔ جی دوستو، راجدھانی دی کہاݨی دے وچ سب توں پہلے ذکر کر گھندے ہیں گزریل رات دے اہم ایونٹس دے حوالے نال۔ گزری رات اسلام آباد دے وچ جڑے اہم ایونٹ تھئن، انہاں وچ ہک تاں صدر مملکت آصف علی زرداری نال روسی فیڈریشن کونسل دی چیئرپرسن دی قیادت اچ پارلیمانی وفد دی ملاقات تھئی ہے۔ تجارت، سرمایہ کاری، زراعت، توانائی دے شعبیاں دے وچ ݙو طرفہ تعلقات کوں مزید مضبوط کرݨ دے عزم دا اعادہ کیتا ڳئے ݙوہیں پاسوں۔ عزم دے اعادے توں علاوہ ݙو طرفہ تعلقات اچ مضبوطی کیتے ثقافتی روابط مضبوط بݨاوݨ دی ضرورت تے وی زور ݙتا ڳئے۔ ایندے نال نال صدر مملکت آصف علی زرداری روس دی طرفوں سرمایہ کاری ودھاوݨ دی ضرورت تے وی زور ݙتے۔ آصف علی زرداری نے دورہ اشک آباد دے دوران روسی صدر نال ڳالھ مہاڑ دا ذکر وی کیتا تے صدر مملکت برکس دا رکن بݨݨ واسطے روس ولوں پاکستان دی حمایت دی درخواست وی کیتی۔ انہاں نے اے وی آکھیا کہ روس ساݙی حمایت کرے تاکہ اساں برکس دے ممبر بݨ ونڄوں۔ یا بھارت انہاں دا آکھݨ ہا جو برکس دا رکن بݨݨ نال علاقائی تے عالمی تعاون اچ تجارتی تعلقات تے اقتصادی تعاون ودھسی تے ݙوہیں ملکیں دے، انہاں ملکاں دے عوام دا بھلا تھیسی۔ ایں توں علاوہ پارلیمنٹیرین گلوبل ایکشن دے اراکین دے اعزاز اچ قومی اسمبلی اچ گزری رات عشائیہ وی ݙتا ڳئے۔ ایں موقع تے اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق، پارلیمنٹیرین گلوبل ایکشن دے صدر سید نوید قمر، ایندے نال نال کینیا، افغانستان دے مندوبین وی ڳالھ مہاڑ کیتی تے پاکستان دے وچ انسانی حقوق دی سرگرم کارکن محترمہ حنا جیلانی وی ایں موقع تے اپݨے خیالات دا اظہار کیتا۔ ایں توں علاوہ گزریل رات قومی اسمبلی دے وچ وزارت توانائی ولوں کیپیسٹی پیمنٹ دے حوالے نال تفصیلات قومی اسمبلی کوں ݙتیاں ڳئن۔ قومی اسمبلی کوں ݙسایا ڳیا جو صارفین توں بجلی بلیں دے وچ کیپیسٹی پیمنٹ دی مد اچ 9 کھرب 79 ارب توں ودھ رقم وصول کیتی ڳئی ہے۔ آئی پی پیز جولائی 2023 توں جون 2024 تک 9 کھرب 79 ارب کیپیسٹی پیمنٹ وصول کیتی ہے۔ China power hub generation company capacity payment دی مد اچ 177 ارب روپے وصول کیتن۔ ایویں ہی ہیونک شندوم انرجی 113 ارب، پورٹ قاسم الیکٹرک پاور کمپنی 120 ارب 77 کروڑ، کوئلہ نال چلݨ والے اٹھ آئی پی پیز کیپیسٹی پیمنٹ دی مد اچ 72 ارب 63 کروڑ روپے وصول کیتن۔ فرنس آئل نال چلݨ والیاں 11 آئی پی پیز وی 81 ارب 60 کروڑ روپے وصول کیتن۔ اے تاں تھی ڳیا جناب کیپیسٹی پیمنٹ دی تفصیلات، تے نال ہی قومی اسمبلی اچ پاور سیکٹر دے گردشی قرضیاں دی تفصیلات وی پیش کیتی ڳئی ہے، جیندے اچ ݙسیا ڳئے جو مالی سال 2023-24 اچ پاور سیکٹر دے گردشی قرضے اچ 83 ارب روپے دا اضافہ تھئے۔ گردشی قرضیاں دا حجم 2393 ارب روپے تک پہنچ ڳئے۔ پاور ڈویژن 2022-23 اچ گردشی قرض دے وچ، پاور ڈویژن اے وی ݙسیے جو 2022-23 دے وچ 57 ارب روپے اضافہ تھیا گردشی قرضیاں دے وچ۔ سال 2021-22 دے وچ جناب عالی 27 ارب، تے 20-21 اچ 130 ارب روپے، 19-20 اچ 538 ارب اضافہ تھیا۔ یہی تفصیلات جیڑھی رات قومی اسمبلی اچ پیش کیتی ڳئی ہے گردشی قرضے دے حوالے نال۔ ایں توں علاوہ جیڑھی اہم اڄ دی جیڑھیاں خبراں جیڑھیاں میں ݙسیندا پیام کہ جیڑھا اڄ موضوع بحث رہ سڳدن، او ہک تاں اسلام آباد ہائی کورٹ اچ علی امین گنڈا پور دی بانی پی ٹی I جناب عمران خان صاحب نال ملاقات دی درخواست جیڑھی ہے، او سماعت کیتے مقرر تھی ڳئی ہے۔ اسلام آباد ہائی کورٹ اچ جسٹس ارباب محمد طاہر علی امین گنڈا پور دی درخواست دی سماعت اڄ کریسن۔ ایں توں علاوہ ٻی جیڑھی اہم خبر ہے، او 27ویں آئینی ترمیم دے حوالے نال ہے۔ اوندی بازگشت پچھلے کجھ ݙینہاں توں شروع تھئی ہے۔ اوں حوالے نال کیا پیش رفت سامݨے آندی ہے؟ ول ججز تعیناتی دے حوالے نال جیڑھی پارلیمانی کمیٹی دا قیام عمل وچ آوݨے، اوں حوالے نال پی ٹی I نے اپݨے گزریل ݙینہہ دے اجلاس وچ منظوری ݙے ݙتی کہ پی ٹی I اپݨا ممبران نامزد کریسی۔ ݙیہدے ہیں او ناں سامݨے آندے نہیں آندے، اڄ پتہ لڳ ویسی۔ ٻی ہک اہم خبر جیڑھی سپریم کورٹ دے حوالے نال اے ہے کہ سپریم کورٹ نے اپݨی پریمیسز اچ، اپݨی حدود اچ یوٹیوبرز تے سوشل میڈیا نال تعلق رکھݨ والے کارکن جیڑھے ہن، ایکٹیوسٹ ہن، سوشل میڈیا ایکٹیوسٹ، انہاں دے داخلے تے پابندی لا ݙتی ہے۔ اے خبر دی تصدیق تھیوݨ، ذرائع نال آئی ہے خبر، کوئی اعلامیہ تے جاری نہیں تھیا ایں حوالے نال۔ بہرحال سپریم کورٹ کور کرݨ والے صحافیاں دا آکھݨ اے ہے کہ سپریم کورٹ دے سیکورٹی سٹاف ولوں آکھ ݙتا ڳئے کہ سوائے او لوگ جیڑھے پریس ایسوسی ایشن آف سپریم کورٹ دے ممبران ہن، انہاں توں علاوہ کہیں وی سوشل میڈیا یا ڈیجیٹل میڈیا، یوٹیوبرز وغیرہ کوں سپریم کورٹ دی حدود وچ داخل نہ تھیوݨ ݙتا ویسی۔ اے تاں ہن راجدھانی دی کہانی دیاں کجھ خبراں جیڑھیاں میں تہاݙے نال سانجھا کیتن۔ ایں توں علاوہ وی جو اپڈیٹ ہوسی، قومی اسمبلی دا اجلاس وی ہے اڄ 11 وڄے توں، بس کجھ دیر بعد ہی شروع تھیوݨ والا ہے، اجلاس شروع تھی ویسی۔ تے ول جیڑھا ہے اوندے وچ کیا تھیندے، عدالتاں وچ کیا تھیندے۔ ݙوجھی اہم ترین خبر اے ہئی کہ کل انسانی حقوق دی کارکن ایمان حاضر مزاری تے اوندے خاوند ہادی علی چٹھہ کوں گرفتار کر گھدا ڳیا۔ انہاں دی اڄ پیشی ہوسی۔ اتھاں کیا تھیندے، اے سارے اپڈیٹ میں تہاکوں واپسی دے ویلے راجدھانی دی کہانی اچ ݙسیساں۔ اوں ویلے تک اتنا ہی۔ شام کوں ول حاضر تھیساں۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیو۔ رب سوہݨے دے حوالے۔